الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: أما إنك يا أبا بكر أول من يدخل الجنة من أمتي. سنن أبي داود شريف جي حديث پاک آهي. پاڻ كريم صلى الله عليه وسلم جن ارشاد فرمايو: اي ابو بكر، تون پهريون شخص آهي منهنجي امت مان جيڪو جنت ۾ داخل ٿيندو. سبحان الله. سيدنا ابو بکر صدیق رضي الله تعالى عنه جن جي لاءِ پاڻ كريم صلى الله عليه وسلم جن جي زبان حق ترجمان جي طرفان هي هڪ وڏو اعزاز آهي جو پاڻ كريمن کين فرمايو ته سڀ کان پهريان جنت ۾ داخل ٿيڻ وارو اي ابو بکر تون آهي. الله تبارك وتعالى توهان اسان کي سندن نقش قدم تے ہلن دی توفیق عطا فرمائے. واخر دعوانا ان الحمد للہ رب العالمین.